بیان ہو رہے ہیں. یعنی پڑھنے والے بندے کی توجہ ہوتی ہے. تری فیصد بندے ہالے تو سب بولنے کی عبادت نہ کر سکے. میرا گناہگار کی نہ پڑھیا 14 ستارے کتاب کے وچ امام حسین علیہ السلام کربلا دی زمین تے جو نہ سمجھنا ہے مسائل فضائل ہے کربلا دی زمین تے سر تو لے کے پیرا تے زخمی ہے. سر تو لے کے پیرا تے زخمی ہے. بعد پیدا مسائل فضائل ہے. اللہ فرما رہا حسین مانگ میں کہہ دے ہوں. میرے امام دی آواز یہ میرے اللہ تسا منگو میں عطا کرے گا. کیا بات ہے کیا بات ہے کیا بات ہے. یہ حق بنتا ہے یہ حق بنتا ہے. میرے اگلا جملہ سنو 14 ستارے دے وچ میں منبر تے کھلوتا اینا گناہگار کنا پڑیا ہے. امام پہ فرمان ہے میرے اللہ میں تہاڈی ذات واسطے 70 دفعہ شہید ہوں او کام میں میرے اللہ من تہاڈے نال محبت زیادہ ہے. اس وجہ تو آدھا پہ وہ کیڑی بڑی ذات ہے جس نے عاشق دنا امام حسین ہوئے. اے جملے دے انشاءاللہ جڑا ہونے تک نہیں بولا انشاءاللہ ہے وہ بولے سی ضرور. وہ کیڑی بڑی ذات ہے جدی تصویر پڑھانا لی جناب پاک بدود ہوئے. کیا بات بلا دی قسم تلا دی قسم ولا دی قسم للا دی قسم. اللہ اپنی پہلی قسم چو بے لئیے دوی قسم چو تے لئیے تری قسم چو با لئیے چوتھی قسم چو لام لئیے اجنالے اللہ تاری چوتھی قسم ان چار قسمیں دے مجموعے دا نام ہے بتول. کیا بات ہے کیا بات ہے. چھویں امام جعفر صادق علیہ السلام فرماتے ہیں ہر سال دی امام یہ جلدی پڑھ لو امام دا فرمان موجود اس نے. چھویں امام فرماتے ہیں جیڑا جیڑا بندہ ایک تسبیح میری دادی زہرا دے نام دی پڑھے اللہ نو ہزار نماز تو زیادہ ثواب دیتا ہے. ہزار نماز چھویں امام فرمانے انسان دے گناہ آسمان دے ستارے تو زیادہ ہوئے ریت دے ذرے تو زیادہ ہوئے سمندر دی لہر تو زیادہ ہوئے. جس بندے دے ایڈے گناہ ہوئے او بندہ لیلۃ القدر دی رات جا کے گزارے اللہ دی ذات دے سارے گناہ معاف کر دیندی. ایک بندہ روندا ہے او ٹھیک ہوتا مولا مسرات بیمار ہوں میں رات جا کے گزار نہ سکیا. میں ادونا کائنات جتنے ہی درس جتنے ہی درس سب تو بڑا درس امام حسین دی مجرا سے. ایتھے بندہ آوے کوئی شے لے کے نہ وجے اے راجہ مشتاق نہیں آتا معصوم فرماندے او دے آمن دا کوئی فائدہ نہیں. کتاب دا نام سمرات الحیات ہے. مولا میں اس رات بیمار ہوں میں رات جا کے گزار نہ سکیا. مولا اللہ جانے میری زندگی دوبارہ رات آ سی کہ نہ سی. میں دنیا تے ہو سا کہ نہ ہو سا. مولا کوئی حال ہے. چھویں امام فرمایا تو دو علی دے لڑے شیعہ دی آپس سے صلح چکرا تا لیلۃ القدر دی رات جاگن دا ثواب مل رہا سی. کیا بات ہے کیا بات ہے. مولا احسان امام فرمایا شیعہ بیمار ہو گئے اُدھے حق جو مسلے تے بہ کے دعا چکا تھا تا لیلۃ القدر دی رات جاگن دا ثواب مل رہا سی. فضائل آخری جملہ آخری بندے تک حاضر بڑھے. امام فرمایا شیعہ بیمار ہو جی اندھے حق مسلے تے بہ کے دعا کے چکر تے لیلۃ القدر دی رات جاگن دا ثواب مل رہا سی. مولا ایڈا سان. امام فرمایا شیعہ مر ونجے اُدھے جنازے نو کندھا چدے. کیا بات ہے کیا بات ہے. یہ حق میں جڑے ہاتھ بلند نہیں ہو رہے جڑے آلے محمد فضائل چھاتھ
امام کیا فرمایا تو دو علی دے لڑے چھیا دی آپ سے سلا چکر ان گلوں سمجھ آ گیا آمن کا مقصد ہو گیا لیلۃ القدر دی رات جاگر دا ثواب میرا سی شیعہ بیمار ہو جے اودے حق وچ مصلے تے بیٹھ کے دعا چکر تے لیلۃ القدر دی رات جاگر دا ثواب مل رہا سی شیعہ مر جے اودے جنازے نوں پندر چلے تے لیلۃ القدر دی رات جاگر دا ثواب مل رہا سی بڑی دو جا جتے بننی پئی ہے کتاب نہ ہوے سمرات الحیات میرا قربان حاضر ہے چھویں امام فرمایا اصل تے پتہ ہے اصل لیلۃ القدر میری دادی سہرا دا نام ہے تو ہر رات سمن تو پہلے میری دادی سہرا دے دشمن دے اوپر لعنت کر کے سہ وجیا کر تن ہر رات لیلۃ القدر دی رات جاگن دا ثواب مل رہی سی سونے سے بات کیتا ہے اتنا ہی ہوتا ہے گمنام ساکر دے تو داد میں رہ جائے تھے میرے حصے دی ہو گئی مجلس کیڑے دشمن جنہ دروازے دے آگ لائی کیا بات ہے سونی ہائے کیتے نے میرا باہر امام تہاڈا کرسا قبول اور منظور فرمائے بانیاں دی صفے ماتم چودہ اپنے دربار قبول اور منظور فرمائے قبلہ صاحب سید مختار حسین شاہ مالک پوری شفا عطا فرمائے مالک عمر دیر سے پیدا عطا فرمائے کیڑے دشمن جنہ جناب محسن شہید کیتا ہے سادات کو لما بھی مان کے کیڑے دشمن جنہ مولا علی دے گالج وزنی ہار پائے کربلا دی زمین تے جتنا ہی ظلم ہویا ہے یاد رکھے ہو زدارو کربلا دی زمین تے جتنا ہی ظلم ہویا قبلہ صاحب میرے تو بعد تشریف فرمائے میں سبق سنا رہا ہوں کربلا دی زمین تے جتنا ہی ظلم ہویا ہے اودی ابتدا مدینے چ شروع ہوئی نے ابتدا مدینے چ ہوئی ہے مدینہ نہ پڑھدا کربلا دی زمین تے دو شہید ایسے آئے جنہاں نوں پتہ لگا ہے نا اسی ہن نہ بچ دے تے گھوڑیاں نوں آکھ لے دیکھ لو جناب غازی عباس سردار وفا جڑے میرے مولا غازی عباس سردار وفا دا سجا بادو شہید ہوئے دوارکا بادو شہید ہویا ہے اور جوان وزدار من معافی دیا ہے بے دردی نہ لگا ہے مشہد تیر تے پانی ہویا ہے زایا میرے مولا دے گھوڑے دارا ہیں اشل فرمایا اشل دے دور اشل آدھا مولا کیوں فرمایا اس وجہ تم میں اوکھا جھڑنا ہے بطول کا پتر من وے کے اوکھا نہ ہوئے ان کا دے دور مولا کیڑے پاسے فرمایا خیمے والے پاسے نہیں بالو سمجھو نہ کالو سمجھو فرمایا خیمے والے پاسے نہیں فوجی والے پاسے دے دور جیو جی اشر منہ موڑے نہ جنازے والے اشر منہ موڑے ہے تو نہ ہی اشر دوڑے ہے پیچھے میرے امام حسین بین بلند ہوئے فرمایا میں تو دور نہ مانجی میرا چل گا کمر شبیر گئی ہے میں جیندا نا میرا چند غازی میری لاش سدین دی پئی ہے پہلا جناب غازی عباس سرکار وفا دعا کربلا دی زمین دے اگر سرکار وفا تو بعد کوئی بہادر اور جوان تے جناب علی اکبر شہزادہ علی اکبر اور مولا غازی عباس سرکار وفا دے شاگرد بدریے کتاب دینا مجالہ سنوں تذریف باندھے دی اپنی محنت جڑی ہوئے وہ حوالہ دینا چاہیے ہے بے شک انسانوں استاذوں دی جملے پڑھنے چاہیے لیکن ہر بندے دی اپنی سوچ ہے ہر بندے دی اپنی ادائیگی ہے کتاب دینا مجالہ سنوں تذریف علامہ جعفر زمان دی لکھی ہوئی ہے علامہ جعفر زمان لکھتے 80,000 بغیرتوں صرف جناب علی اکبر قتل کیتا ہے 80,000 بغیرتوں جڑے پاسے محمد یہ شکلہ لٹو رہا لاشوں دے ڈھیر لگ بندے لاشوں دے ڈھیر لگ بندے ترے بغیرت جنہ نکلے ترے بغیرت جنہ دا کتاب دے وچ لکھ رہے ہک دا نام منقص بن مورا میں مثال مکمل نہیں پڑھنا ہو گئی میرے حصے دی مجلس قبلہ صاحب نو میں ٹائم دیواں ہک دا نام منقص بن مورا لعنت نہ تے بے شمار کرو دو دا نام مورا اور تریے دا نام سارے بچے بچے دے ہاں تے لکھے ہے
اس سادات کا نقصان بڑا کرتا ہے حسین بن نمیر ان آپس مشورہ کیتا ہے علی کا پوتر ہے حسین کا پتر ہے یہ کسی دھوکے نال مرنے کرنے جو علی اکبر آئے نا تو بغیر منقسم مورا اگو آ گیا ہے آدھا اکبر تین جنگ جا دے تیریا پھوپیاں دے خیمے نو آگ لا گئی ہے جی جی نبی علی اکبر میں کہہ رہا خیمے والے پاسوں بغیر حسین بن نمیر اکبر کے دونوں ہاتھوں نال بچی ماری ہے اکبر زین چھوڑی ہے کیا بات ہے کیا بات ہے بچی کا اگلا پاسا لوہے کا ہے پچھلا پاسا لکڑ کا ہے نہ یہ جڑنا پڑتا سخت ہے اینجل مولا علی اکبر پایا نا اکاب کے گالے چ بنی فرمایا اکاب تیز دوڑ تیز دوڑ اکاب آتا مولا کیوں فرمایا اس وجہ تو جملہ سمجھا جانا انہوں نے فرمایا اس وجہ تو میں جوانا پیو میرا بجڑا ہے میری لاش میرے بابے چاونی ہے جڑا پاس رستا ہے کر سکتا ہے تہ کر جی جی اوقاب دے دوڑا نہ سداروں جتنے سیدوں بیٹھ میں معافی دیا ہے جی جی اوقاب دے دوڑا نہ جی رہ رہے اوقاب چوں حسن دا قرآن زمین میں آ گیا لہدی چاہتے آواز آئیے بابا میں لہر پیا امام حسین دی آواز میرا لال بچڑا جلدی نہ کرے میں نہیں آتا پیا جڑے امام حسین بادشاہ ستارہ قدم رہ گئے نا ستارہ قدم علامہ جعفر زمان لکھتے ہیں لیا قرآن میرے ساتھ رکھو گل تاریخ دی نہ ہوئے علامہ جعفر زمان لکھتے ہیں ان ستارہ قدموں دے وچ امام حسین پتر کیویں آئے ان ستارہ قدموں دے وچ امام حسین پتر تے آندے تے 36 دفعہ منہ دے باہر زمین تے کیا بات ہے کیا بات ہے کیا بات ہے بدبخت آنکھیں جڑی علی اکبر دے تو کھلونا ہوئے 36 دفعہ جڑے رو 36 دفعہ اٹھیں جڑے میرے امام قریب آئے نا میں جملہ وچ چھوڑتا رہنا جڑے میرے امام قریب آئے نا آ کے پتر میں سلام کیتا نے میرا بچڑا بڑھڑے پیو دا سلام ہوئی مولا علی اکبر دی آواز بابا میرا بھی سلام ہوئی امام فرمایا میرا لال بچڑا پیو غریب ہوگی کیوں بابا میرا بچڑا اگے میں دونوں ہاتھوں سلام کرنا ہے اج ایک ہاتھ نال کیوں کھیل کرنا بابا اے جڑا میں ہاتھ رکھے نا میں اگنے کن اپنے کن نہیں رکھیا میں تہاڈے کن رکھیا ہے میرا بچڑا میں سمجھیا نا بابا میں ظلم دی پرچی لا گئی ہے ظلم دی پرچی لا گئی ہے امام فرمایا جس ماری اس کڈی نہیں بابا او آدھل حسین صابر بڑے آج وہ دیا پتر دے سینے چو پرچی کیوں کٹیں دے امام فرمایا میرا لال بچڑا خالی بات یہ نہیں پہ دے نبی دی قطار لگی ہوئی ہے امام نے جملہ سمجھا ہے نبی دی قطار لگی ہوئی میرا لال بچڑا نہ تو اسماعیل نہ میں ابراہیم میرا لال بچڑا میں تیری چکنی ہے پرچی ہاتھ جتنے رکھنے رکھ لے پیر جتنے رکھنے نہیں رکھ لے میرا لال بچڑا میں تیری پرچی چکا نہ تیرے ہاتھ ہلن نہ تیرے پیر ہلن اجنالے محمد والے محمد صلوات آج رات بعد نمازِ مغربین بلاک نمبر 7 امام بارگاہ میں
وسیم عباس خان بلوچ، میرا مختار شیخ کھوکھر اور سید شفقت عباس شاہ صاحب چاندنا، یہ حضرات خطاب فرما رہے ہیں انشاءاللہ. اور 19 مارچ کو محمدی کالونی، دن کو مجلس ہوگی محمدی کالونی میں اور رات کو قصر کیمپ سیٹلائٹ ٹاؤن میں مجلس ادا ہوگی. اور 25 مارچ کو انشاءاللہ تعالی